شکارپور سیون شریف ءِ واپسی ءِ سرا زائرینانی کوچ ءَ ٹریکٹر ٹرالی ءَ چہ ڈیک وارتگ، ویل ءِ نتیجگ ءَ 10 ءَ چہ گیش زائرین ٹپی بوتگ۔ شکارپور سیون شریف ءِ واپسی ءِ سرا زائرینانی کوچ ءَ ٹریکٹر ٹرالی ءَ چہ ڈیک وارتگ، ویل ءِ نتیجگ ءَ 10 ءَ چہ گیش زائرین ٹپی بوتگ۔ گیشیں تفصیلاتاں زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ زائرین ءِ کوچ اینڈ ٹریکٹر ہم کسے زوردار ہما ٹکر بیتہ، ٹکر نتیجہ ہم کسے ہما 10 ءَ چہ گیش کسے زائرین ہما کسے تمام باز زخمی بیتہ، ہما کسے زخمیاں طبی امداد دیگ خاطر کسے مدیجی تھانو، مدیجی سول اسپتال ءَ کسے ہما منتقل کتہ، ہما کسے فرسٹ ایڈ دیگ بیتہ۔ جنہیں پولیس ءَ ہمے گوشگ ءَ انت کہ حادثہ تیز رفتاری وجہ ءَ کسے پیش آتکہ۔ ہمے زائرین کہ استیں لال شہباز قلندر کہ استیں مزار ءَ حاضری ءَ دیو پرا کہ استیں ہما روگا تھا وتی علاقہ پنجاب سرگودھا ءِ رہائشی بزرگاں ہما در روگا تھا۔ ہمے کہ استیں زخمی تا زالبولاں ہما معصومیں چکاں ہما پیرک ہما موار انت۔ جی بانک۔ باز منت وار بشیر بلوچ۔